کجے گنوکی؟ ہر کجے۔ گلیں چاروکاں وش اتک البک شیر یوٹیوب چینل ءَ۔ گلیں چاروکاں مرچیگیں منی ویڈیو ءِ بنائینگ ءِ مول مراد اش انت بزاں کہ مرچی ما اتکگیں باگانی سرا او منا او شعیب ساگر و گونڈکے شعیب شادیں۔ او اتکگیں، چو کہ شعیب ءَ گوشت کہ رویں باگانی سرا کسانی تر و تابے کنیں، بیائے ہمراہ داری بکنیں۔ اے کرپاساں گندگا ئے، اے کرپاسانی مطلب ہم گوریچا جتگاں زمستان سردی وجہ چی، اے انی فی الحال مرتگاں۔ او ما روگاں دیمترا انگا چاریں بریں چی رسیت کہ شمارا پیش بداریں۔ چاروکاں اے میشی، اے مطلب اشن توکا ما پیسرا گوشتگا، مطلب نرا گوشاں گورانڈ و مادگینا گوشاں میش۔ اے ادا پساں بستگاں، ہما باگ واجہگاں، ادا پسی وتی بستگاں۔ اور ادا شما پشتا گندگے، اے بزاں کہ کشتگاں اے لیمبواں، اے پشتا شاں، اے ظاہراں، او اے ہما باغ والا ہما بنجل ایں کہ آئی ہما جاگہ ایں، ہما جاگہ کہ باغ سرا۔ سنگت ادا ٹانکی سرا بیتگاں، آپ ورگا۔ او ادا پشتا سولراں، سولر شریں وڑے ظاہر بکناں کہ روچیں۔ اے داراں ایراں۔ اور ہمیں انگا دیما چاریں چی ہستیں۔ اچھا، ایشی نام زان کنا کہ چی؟ اے انو من گوشتا ہوں کہ اے کادانے، کاندانے نہیں، کادانے۔ اے بچا گوشو چی گو؟ شما گندگا اے شعیب ساگر ایں، اے برو ایشی چینل ءَ سرچ بکنے، ایشی چینل ءَ ہمچو شیئر بکنے کہ وت توبہ بکن۔ چاروکاں اے ساعتا ما اے بزاں کنر ایں، ما اے کنر سرا سکپتگاں کہ چاراں کادان سرا چی ہستیں۔ ادا بلے ہما باغ والا اے کہ ایشی شما گندگا اے، ایشی ہما گوشن کلمگور۔ اے ہما ایں کہ مطلب بجن مردم بندگا بنتی، ہم بجن ریول واسطہ استعمال کناں۔ ایشی گوشن کلمگور۔ اور دگہ ادا ما شمارا چی پیش بداراں، بقایا پیپ ایراں۔ او ادا جلا شما گندے، اے بچہ کشا۔ ہاں؟ اے کاہا، ادا مطلب اے کاہا اشکنا ایر کنا۔ من چی بگوشن، ایشی بابت من وتر کاس انفارمیشن نہیں۔ ساگر نوازاں کہ پرچا اسور بانگ بیتا اے ساعت، بزاں کہ اسور ایں، اسور ٹیم ما اتکیں دواگا، انی کہ بانگ بیتا شعیب نوازاں تو ما رو ٹانکی سرا کمو چم دستی کنا۔ بولیں چاروکاں، اے شما گندے ٹانکی، مزنیں ٹانکی۔ اے ٹانکی ءِ بنائینگ ءِ مول مراد اش انت کہ ایشیا ہما باغ ءِ مالک بیتیں، ایشی ایکسٹرا آپ ما کنتے، ہما کہ ضرورت بیتیں، گڑا اے آپا استعمال کن۔ مطلب، آ ٹیمبا کہ ضرورت نہ بی، گڑا وتی موٹرا چالو کنتے، و اے ٹانکی ءَ پر کن، پہ ضرورت اے آپا پدا کشتیں۔ اور اے ٹانکی توکا اے شمارا معلوم بیتیں کہ ماہیگی ما بزاں کہ اے ڈیم ءِ آپا چکیتیں کورا، بلے کورا چی بچکاں گپتا و آرتو اے ٹانکی توکا بازیں ماہیگی مانتے، بلے ایشی شما گندے ہی ماہیگ مرتا۔ اور اے سرا ماہیگ ہستیں، ایشاں بلکیں شما بگندے براوگایاں۔ چاروکاں اے ٹانکی توکا ماہیگ سک باز مان، بلے مطلب ماہیگ نیمگا رویں ماہیگ تچاں۔ ادا اگاں صبر بچا، اے درو ماہیگاں، بلے نزدیکا کہ روئے گڑا روان۔ گلیں چاروکاں، ما اے ساعتا بالکل باغ تر و تاب یک شریں وڑیا کتگا و ما دیما جنزان اتیں۔ پشتا مئے رحمت اللہ ہم گونا۔ وائے وطن اشکیں دار، من وتی میتگ ءِ ہمچو تعریفا بکناں، سک باز کم۔ پرچا کہ اے مئے کسانی ءِ جاگہ ایں، ما ادا مدام اتکگیں، لیب ءُ گوازی کتگ۔ اے ساعتا منی چماں ہر چیز زیبا ات، جنگل ءِ درچک ءُ دار، پس ءُ گوک، ہر ءُ ہشتر، منا سک باز دوست بیگا اتاں اے ساعتا۔ شعیب ہم اے ساعتا پشتا گونا ویڈیو کنگا۔ گلیں چاروکاں، ما باغ سرے کسانیں ٹیم پاسے اتکگ اتیں، انچو کہ مئے سنگت ساریاں روگاں دیما۔ او ما اتکگ اتیں، ما کسانیں چکرے جنیں باغن سرا۔ اور باغن سرا کار بیگا، مردم کار کنگا، پرچا کٹگے سیزن، اسپستے، جو بھی بیتیں، گلہ بھی بیتیں، ایشانی سیزن مردم کاراں۔ ما بھی اتکگ اتیں کسانیں ٹیم پاسیا، بل چو کہ مئے سنگت اللہ بخش نور اتکا برزگ سرا اوشتاتا۔ مارا گوانکائیں کہ روین سیڈیا چکرے جن ئے۔ چمی واسطہ نی ما روگائیں۔ من وتی کسانیں ویڈیو چمدا چی آسر کناں۔ اگاں منی ویڈیو دوست بیت، پلیز منی چینل ءَ سبسکرائب، لائک، کمنٹ، شیئر بکنے، گھنٹی جنگا بیال مبے۔ منتوار، سلامت باتے۔